سئیں، اے ݙیکھو، ٹھیک ہے، آپ کول ہے، بابر صاحب کوئی نہیں ہے تو ویلکم۔ او سہیل جتائی، ماشاءاللہ، ہیپی برتھ ڈے ٹو you. وقت ہی نہیں۔ For ever. اے کتھاں؟ اے سامݨے کھڑے ہوئے سئیں۔ دا زوم کر تے سہیل دا ناں لکھا۔ واہ، لکھݨ والا کون آ سئیں؟ زبردست۔ ماشاءاللہ۔ سانگ نہیں چلاوݨا سئیں، خیال کرا، کاپی رائٹ آوے۔ جام صاحب، کیویں لڳدا پئے؟ سئیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، زبردست ہے سئیں۔ نہ، میکوں تاں کیک دی ڳالھ۔ زبردست۔ اے سارے دوست ہن سہیل بھائی، انہیں دی برتھ ڈے تے نال حضور بخش ڈیوالا سی ہو، حضور بخش آفیشل صاحب ڈیوالا دا۔ یوسف صاحب، ایݙوں سارے طاہر بھائی، ماشاءاللہ۔ جام عمران صاحب، جام حنیف صاحب، اپݨا جام عباس براٹھا صاحب تے جام آصف صاحب، شاعر سارے سرائیکی۔ تے ماشاءاللہ ماحول ہے۔ ایوں، ایوں۔ ہک منٹ، ہک منٹ۔ اچھا۔ اپݨی آپ کوں ٻالے۔ ملک صاحب، سیل فون۔ Cell phone. اے بھی ہک رہ ڳئی۔ اچھا، مسئلہ ہے۔ مسئلہ کائے نہیں۔ مسئلہ کشمیر نہ بݨ ونڄے۔ یار توں، ہاں، چیک کرو یار، چیک کرو یار۔ واہ، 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 سئیں، آصف بھائی۔ سہیل بھائی، ہیپی برتھ ڈے۔ میں تاں کوئی ویڈیو بݨا، رحمان بھائی۔ واہ، واہ۔ ایݙے بݨاؤ سئیں، بݨائے نے۔ شادی دا سیرا جیڑھا نا، سہیل بھائی پوا ݙے۔ شادی مبارک۔ شادی مبارک سئیں۔ اللہ کرے، اللہ اتنا توفیق ݙیوے، ہر مہینے میں کر۔ مہینہ لمبا ٹائم ہے، ہفتہ تے ہفتے رکھ۔ بالکل، میرے بات۔ میری ڳالھ۔ اچھا۔ ہک منٹ، ہک منٹ۔ ہیں خوشی دے وچ حضور بھائی ڈانس ݙکھیسی۔ کلپنگ، کلپنگ، کلپنگ۔ ٹھیک ہے۔ یار، اے ݙیکھو، محفل دی ڳالھ تھئی ہے، کرݨا۔ ہاں، بالکل۔ نہ، نہ، او تاں شغل لیسوں، شغل لیسوں۔ آکھساں میں جیویں کریسوں اونویں۔ تساں انعام ملݨا چاہیے، بڑی چنڳی ڳالھ کیتی۔ ہاں سئیں۔ او اینکوں تے او کھندے ہن۔ گنو سئیں، جو بند کرو video. Happy birthday to you. روٹی اساں کھمدے وے تے آؤ نا، اساں کھمدے ہیں۔ اساں کھمدے پئے ہیں۔ روٹی the time موقع تے میں تاں ہݨ ٹکر کھادا ونڄے۔ جی ہاں، بالکل۔ صاحب اپݨی میری چلے گئے۔ دوستو، کھانا لڳ چکے تے ماشاءاللہ ہر کوئی کھانے کھاوݨ دی تیاری اچ ہن۔ تے ول اڳوں تے تہاݙے نال۔ پارٹی، اوندی برتھ ڈے پارٹی بݨی ہے، بڑے جوش و خروش دے نال۔ تے گپ شپ لاتی ہے، ساری سنگت کٹھے ہی۔ بابا۔